ويدعو الإنسان بالشر دعاءه بالخير وكان الإنسان عجولا۔ و دعا لوٹیت انسان پہ وتا بدی ءَ ہمے پیما کہ پہ وتا جوانی لوٹیت۔ و انسان مزنیں اشتاپکارے۔ چوکہ انسان اشتاپکارے، پمیشا وہدے کہ آئی ءَ تکلیفی رسی، گڑا آ وتا بددعائی داں۔ بلے اے اللہ پاک ءِ مہربانی انت کہ آیانی بددعایاں چو آیانی نیک دعائیانی پیما قبول نہ کن۔ فرمان انت، ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم۔ سورت یونس، آیت 11۔ بزاں اگاں اللہ پاک ءَ آیانی بددعائی چو آیانی نیک دعائیانی پیما قبول بکتیناں، گڑا دیری آیانی سرا عذاب اتک و آ نیست و نابود بتاں۔ حدیث ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ نہ وتا بددعائی بدئے و نہ کہ وتی چکاں و نہ کہ وتی مولد و غلاماں و نہ وتی مالاں۔ چو مہ بیت کہ شما بددعائی کنگا ببئے و آ وہد دعا ءِ قبول بیگ ءِ وہد ببی و شمئے بددعائی قبول ببی، گڑا شما تباہ و برباد بئے۔ سنن ابی داؤد، کتاب الوتر، باب النهي أن يدعو الإنسان على أهله وماله۔ و ہمے پیما صحیح مسلم ءِ تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، دائم پہ وتا نیکیں دعا بلوٹئے، پرچا کہ فرشتہ شمئے ہبرانی سرا آمین گوشنت۔ کتاب الجنائز، باب في إغماض الميت والدعاء له إذا حضر۔